ونشهد أن لا إله إلا الله، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال ربكم ادعوني أستجب لكم، إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم، سيدخلون جهنم داخرين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. دوستو، بزرگو، محض مخلص موحد ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ رب العزت نبی پاک صلی اللہ علیہ وسلم کوں حکم ݙتا ہے کہ میرا پیغمبر، اپݨی امت کوں آکھ ݙیو کہ جݙاں وی سݙ مرائے صرف میکوں ہی سݙائے۔ ادعوني أستجب لكم، تساں میکوں سݙائے تے میں آپ تہاکوں جواب ݙیساں۔ چاہے خوشی چ ہووو یا غمی دے عالم اچ ہووو، چاہے کلھے کھڑے ہووو یا افراد تہاݙے نال ہووے، تاں تہاݙا رب پیا آہدے، ادعوني، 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 تساں میکوں ضرور سݙݨا ہے۔ مزہ ہی تاں ہے، چس وی تاں آندی ہے، تو جݙاں اڳلا آپ آکھے، تو جݙاں ضرورت پووی، وت میکوں ݙسیں۔ اتھے مزہ یا چس نہیں آندی، جتھاں بندہ آپ ودا سݙیندا ہووے تے اڳلا ڳل وی نہ سݨے۔ نہ سݙݨ دی چس آندی ہے تے نہ اتھاں سنگت تے صحبت دی چس آندی ہے۔ اے تاں محاورہ عام مشہور وی ہے نا کہ جی کوں جی ہوندا ہے۔ تو اڳلا آہدا ہے، تو ہک قدم ٹر کے آسیں تاں اساں ݙو قدم ٹر کے آسوں۔ تو ساکوں چھڑا پاݨی چا پلیسیں سادہ، تاں اساں مٹھا پاݨی تیکوں پلیسوں۔ اس ڳالھوں فرمایا کہ میرا پیغمبر، انہاں کوں آکھ کہ جݙاں وی ضرورت پووے نا، تاں سݙ میں اللہ کوں مرائے چا۔ مارݨا تہاݙا کم ہے تے جی جی کر کے، أجيب، جی جی کر کے جواب ݙیوݨا، اے میں اللہ دا کم ہے۔ اڄ دنیا کافی شکوہ ہے اس ڳل دے اتے کہ اساں سݙیندے تاں ہیں، لیکن ساݙے سݙ دا کوئی فائدہ نہیں ہو سڳدا۔ ڳل اے ہے کہ جݙاں ݙوجھے کوں سݙ مارو نا، تاں اندر آپ ݙسیندا ہے جو میں کیویں سݙیندا ہاں۔ اڳلے آہدے نے، یار، اے تیرا خلوص ہے۔ حالانکہ ملݨ آلے تاں سارے ملدے ہن، سݙݨ آلے تاں سارے سݙیندے ہن، لیکن اڳلے آہدے ہن جو اے تیرا خلوص ہے، اے خلوص دی ہور ہی لذت ہے۔ حالانکہ کوئی خلوص ݙسدا نہیں کھڑا ہوندا، کوئی چیز کھاوݨ دی نہیں ہوندی، اکھیں نال ویکھݨ دا خلوص نہیں۔ اصل اوندے ٻول دے وچ اتنا لطف تے اتنی محبت تے اتنا پیار تے اتنا محبت دا اظہار ہوندا ہے جو اوندے دل دے سٹ ونڄ کے مریندا ہے، جیڑھا دل آپ آہدا ہے جو واقعی ایں دلوں تیکوں سݙیا ہے۔ اس ڳالھوں فرمایا کہ سݙ مرائے، لیکن سݙ کیویں مارݨے، اے اللہ آپ ݙسے۔ سݙیندا تاں ابو جہل وی ہا، سݙیندا تاں اللہ کوں عتبہ وی ہا، سݙیندا تاں شیبہ وی ہا، سݙیندا تاں غیر اللہ کوں سݙݨ آلا سݙ تاں خدا کوں وی مریندا ہے۔ لیکن جیڑھے سݙ دے وچ خلوص ہووݨا شرط ہا نا، او خلوص اس سݙ وچ نہیں، جیڑھا خلوص مومن دی سݙ دے وچ ہوندا ہے، جیڑھا لطف تے انداز موحد دی سݙ وچ ہوندا ہے، اتنا خلوص ہور کسی دی زبان وچ نہیں ہوندا۔ ویکھو، سݙ تاں منافق ہی مریندے ہن اللہ کوں۔ دعویٰ عشق رسول دا تاں منافق ہی نبی پاک کوں آہدن، یا رسول اللہ، صدقے ونڄوں اساں، اپݨی جان فدا چا کروں تو اساں تہاݙے اتے، اساں قربان ونڄوں تہاݙے اتے۔ لیکن ڳل اے، او سݙ دے وچ خلوص کوئے نہ۔ صرف ناں دا دعویٰ ہا، اسلام دا دعویٰ ہا، مذہب دا دعویٰ ہا، محب دا دعویٰ ہا، عشق دا دعویٰ ہا، اپݨے آپ کوں صحابی سݙاوݨ دا دعویٰ ہا، یہ سب کجھ ہے، لیکن زبان آلی شیرنی کوئی نہیں۔ شیرنی جب تک دلوں ہو کے موحد دی سݙ نہ مارے نا، اس وقت تک سݙ اچ لذت نہیں آندی۔ سݙ ہووے وی خالص، تے وت جیڑھی سݙ اچ لذت ہے، او اللہ دے سݙݨ اچ ہے۔ جیڑھا لطف اللہ دے سݙݨ اچ آندا ہے نا، او لطف ہور کسی مقام تے نہیں ملدا، ہور کسی جگہ توں لطف نہیں مل سڳدا ہوندا۔ ہور کوئی ایسی جگہ نہیں جتھے بندہ سݙ مریندا ونڄے تے بندے دا دل مطمئن ہوندا ونڄے۔ جتھے سݙ مریندا ونڄے تے انسان مطمئن ہوندا ونڄے۔ سݙ مریندا ونڄے تے انسان دا دل یقین ڄمیندا ونڄے۔ جݙاں وی اللہ کوں سݙا ہس، اے بندہ منے تے بھاویں نہ منے، اے یقین ہس کہ کر اوہو سڳدے، ہور کوئی کجھ نہیں کر سڳدا۔ اگرچہ انسان دے اپݨے کرتب تے کرتوت ایہو جئے وی ہو ونڄن، لیکن صرف لطف تے انداز اور سݙ اچ اگر مزہ ہے تاں صرف خدا دے سݙݨ اچ ہے۔ ویکھو، سݙݨ آلے تاں ہور ہی سݙیندے نے۔ یونس علیہ السلام نہیں سݙ مارا، مچھی دے پیٹ اچ وڑ کے سݙ مارس خدا کوں۔ آہدن، اللہ، تو اگر انہاں اندھیریاں چوں توں میکوں نہ کڈھیں تاں ہور کڈھݨ آلا کوئی نہیں وی۔ انہاں ݙکھاں چوں توں میکوں سکھ نہ ݙیویں تاں ہور ݙیوݨ آلا کوئی نہیں۔ مومن موحد دی سݙ وی مخلصانہ ہوندی ہے۔ تے جݙاں سݙ مریندے اللہ کوں، اس دی سݙ اچ خلوص تے لذت ہی ضرور ہوندی ہے۔ اللہ فرماندے، وت اساں ڈھیل وی کوئی نہ لائی۔ اساں اوں ویلے یونس پیغمبر کوں آکھا، جی جی، گھبرا نہیں، بس تیں سݙے، اساں قبول چا کیتا ہے۔ اسی ٹائم مچھی کوں حکم ݙتے کہ او مچھی، ساݙی امانت ہݨ ساکوں واپس کر توں، جیڑھی پیٹ اچ لئی ودی ہاویں، سٹ گھت ایکوں کنارے دے اتے۔ ہݨ اساں ڄاݨوں تے ساݙا کم ڄاݨے۔ اللہ مسئلہ سمجھایا ہے، بھاویں دریا دے موجاں دے اندر وی کیوں نہ ہووے، مچھی دے پیٹ اچ کیوں نہ ہووے، تاں وی سݙ اپݨے اللہ کوں مارے۔ اے سݙ مارݨا تیرا کم ہے تے قبول کرݨا میں اللہ دا کم ہے۔ بابے ابراہیم یاد، کلھا نوجوان ہا بابا ابراہیم۔ حتیٰ کہ بابے ابراہیم دا سکا پیو اے بت تراش ہا، بت بݨا کے وچیندا ہوندا کہ لوگو، اے تہاݙا الہ ہے، اے مشکل کشا ہے، اے غیب دان ہے، اے نفع حل کر ݙیسی۔ اے کرݨ آلے باوجود وت وی بابا ابراہیم کلھا کھڑا تے اپݨے رب کوں سݙ مریندا کھڑا۔ لیکن جتنی وی مشقت اچ ہے، اپݨے رب دے سݙݨ دے وچ ڈھیل نس کیتی، اپݨے اللہ کوں ہر موڑ اچ نس بھولا۔ اللہ فرماندے، وت اساں وی ایہو جہے بندے کوں بھلیندے کائے نہیں ہوندے۔ کیوں جو اساں تعارف تاں ضرور کراؤ چا کہ تہاݙے کولوں دلیل اس ڳل دے اتے، کیا سند ہے تہاݙے کول اس ڳل دے اتے، کیا مواد ہے تہاݙے اتے اس ڳل دے اتے؟ بابا ابراہیم پچھدا کھڑا ہے، مسئلہ اللہ رب العزت سمجھا ݙتا ہے، جیڑھا بندہ وی غیر اللہ دی عبادت کریندا پیا ہوئے، توں پچھیا کر، دلیل ݙیوݨ دی لوڑ۔ جیڑھا غلط کم کریندا پیا نا، اوکوں آکھ توں دلیل ݙے رہے۔ اے کم تیں کیتا تے کیتا کیوں ہے؟ کیونکہ شریعت دا جیڑھا وی فعل ہے، بغیر دلیل دے نہیں۔ شریعت دے ہر فعل تے دلیل ہے۔ اس ڳالھوں جیڑھا وی کوئی ایہو جئی حرکت کرے، جیڑھا وی اللہ کوں چھوڑ کے غیراں کوں سݙے، اس کولوں پچھے تاں سہی، بابے ابراہیم دی طرح ݙسا تاں سہی، اے کم کیوں پیا کرینا ایں؟ چڑھاوے چڑھائے نی تاں کیوں چڑھائے نی؟ نذراں غیر اللہ دے ناں تے ݙیندا پئیں تاں کیوں ݙیندا پئیں؟ مٹھائیاں تقسیم کریندا پئیں تاں کیوں کریندا پئیں؟ دودھ تقسیم کریندا پئیں تاں کیوں کریندا پئیں؟ اگر پھل دھاڳے پویندا پئیں تاں کیوں پویندا پئیں؟ اے پھندݨ سٹیندا پئیں تاں کیوں سٹیندا پئیں؟ اے سارے کم جتنے وی شریعت دے خلاف کریندا ویندیں، جتنیاں وی اے رسماں کریندا نے، کیتیاں نی تے کیوں کیتیاں نی؟ اگر محمد رسول اللہ کیتا ہے تاں وی دلیل ݙے، اللہ فرمایا ہے تاں وی دلیل ݙے، کہیں صحابی کیتا ہے تاں وی دلیل ݙے، کہیں تابعی کیتا ہے تاں وی دلیل ݙے، مسلماناں دی جماعت چوں کہیں کیتا ہوئے تاں دلیل ݙے، نہ تاں سݨ گھن، جیڑھا وی رسول دے خلاف چا کرے، اتھے حاجیاں دی ڳل کوئی نہیں، مولویاں دی ڳل کوئی نہیں، مفتیاں دی ڳل کوئی نہیں، اتھے مہراں تے چودھریاں دی ڳل کوئی نہیں، اتھے نواباں تے صاحبزاداں دی ڳل کوئی نہیں۔ اتھے مسئلہ شریعت دا ہے، محمد دی شریعت دا مسئلہ ہے، خدا دے قرآن دا مسئلہ ہے، محمد دے دین دا مسئلہ ہے پیا۔ اگر خدا دے قرآن حکم نہیں کیتا، محمد دی شریعت اجازت نہیں ݙتی، تاں میکوں کرݨ دی اجازت وی۔ ڳل سمجھ آندی پئی ہے؟ اللہ کرے کوئی ڳل سمجھ آ ونڄے۔ اس ڳالھوں جݙاں وی کوئی شرعی نواں چا کم کرے، توں پچھ لیویں اوندے کولوں، جیویں بابا ابراہیم پچھدا کھڑے، ݙسو تاں سہی، أأنتم لها عاکفون۔ تساں تاں اعتکاف ٻیٹھے ویندے ہو تے رکے ٻیٹھے ہو، نو راتیں کٹیندے ٻیٹھے ہو، ایندی وجہ تاں میکوں ݙساؤ ابراہیم کوں۔ اوں ویلے آکھݨ لڳے، ابراہیم ڳل سݨ، قالوا وجدنا آباءنا لها عابدین۔ ہور تاں اساں ڄاݨدے کوئی نہیں، لیکن صرف صرف اتنا پتہ ہے ساݙے پیو ایویں کریندے ہن، ساݙے ݙاݙے ایویں کریندے ہن، ساݙے وݙکے ایویں کریندے ہن، حاجی صاحب ہݨ ایویں کریندے ہوندے ہن، اساں پیو ݙاݙے کوں ایویں کریندا ݙٹھے تے اساں وی ایویں کریندے آئے ہیں۔ پیو ݙاݙے وی ساݙے ایویں مورتیاں بݨا کے پڄیندے ہن تے اساں وی ایویں پڄیندے آندے ہیں۔ پیو ݙاݙے ساݙے ایویں اعتکاف تے ٻاہندے آئن تے اساں وی ایویں ٻاہندے آندے ہیں۔ پیو ݙاݙے ساݙے ایویں کریندے آئن تے اساں وی ایویں کریندے آندے ہیں۔ جیڑھے ڳلاں پیو ݙاݙے کوں پیش کیتیاں ویندیاں پیاں، اس ویلے بابے ابراہیم آکھے، ڳل سݨو تو اگر ڳل ایہا ہے تاں تساں وی تے تہاݙے پیو ݙاݙے وی صریح گمراہی دے اندر ہیوے، ہدایت دے اتے کوئی نہیں وے، کیونکہ شریعت دا کم ہے، جیڑھا وی کم کریسی مسلمان دلیل ݙیوݨا شرط اول ہے، کیونکہ اللہ دے حلال کردہ کوں تاں محمد رسول اللہ وی حرام نہیں کر سڳدا، اللہ دے حرام کردیاں کوں محمد رسول اللہ حلال نہیں کر سڳدا ہوندا۔ اللہ دے رسول فرمایا، میں شہد نہ کھاساں۔ اللہ فرمایا، لم، اے ڳلاں کیوں کیتیاں نے میرا محمد رسول اللہ؟ جݙاں اساں کیتا حلال ہے، اتھے حرام تے کرݨ دی تیکوں اجازت کوئی نہیں۔ مسئلہ سمجھا ݙتا جو شریعت میں اللہ دی بݨی ہوئی پئی، اتھے محمد وی چلسی تاں تابع چلسی، کسی دے پچھے چلݨ دی اجازت کوئی نہیں۔ مسئلہ سمجھا ݙتا امت آلیاں کوں، اوئے امت آلیو، جتھاں مذہب اسلام دی ڳل آ ونڄے، جتھے دین دی ڳل آ جاوے، اتھے پیو ݙاݙے نہ چلسن، اتھے پڑݙاݙے نہ چلسن، اتھے قوماں تے نسبتاں نہ چلسن، اتھے رشتے داریاں نہ چلسن، اتھے برادریاں نہ چلسن، اتھے ساہ سواڳ نہ چلسی۔ اگر ساہواں آلے رشتے ہوندے تاں نوح دا پتر کوئی گندا کوئی نہی۔ اگر ساہواں تے تعلق آلے رشتے ہوندے تاں بابے ابراہیم دا پیو گندا کوئی نہ۔ اگر محبتاں تے پیار آلے صرف رشتے ہوندے تاں نبی پاک دا چاچا گندا کوئی نہ۔ جتھے قرآن دا مسئلہ آ جاوے، جہان چھوڑݨا پووے، چھوڑ ݙیوے، ملاں چھوڑݨے پوون، چھوڑ ݙیوے، پیر چھوڑݨے پوون، چھوڑ ݙیوے، خان جتنے وی خان نوابیاں چھوڑݨیاں پوون، چھوڑ ݙیوے، پیو ݙاݙے کوں وی چھوڑݨا پووے، چھوڑ ݙیوے، لیکن خدا دی توحید دی بغاوت نہ پئے کرائے۔ اللہ دی قسم ہے، بابا ابراہیم صاف لفظاں چ کھڑا آہدا ہے، اے 17واں پارہ ہے، سورت انبیاء ہے۔ بابا ابراہیم آہدے، لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین۔ قسم چا کے آہداں، تساں وی، تہاݙے پیو ݙاݙے وی چٹے گمراہ ہیوے۔ تساں تو ایویں خدا کوں چھوڑ کے تے مورتیاں کوں خدا بݨائی رکھے۔ ڳل بابے ابراہیم دی کرڑی ہئی تے قوم دی تاں ہاں تے لڳی ہے۔ ہائے ابراہیم، اے کے کھڑا آہدا ہے؟ قالوا اجئتنا بالحق ام انت من اللاعبین۔ ابراہیم ڳل سچی کریندا کھڑے یا مذاق کھڑا کریندا ہے؟ ہے ابراہیم، آخر ہک تھوڑی ڳل نہیں، جتھے کلا بابا ابراہیم کھڑے تے پیو وی وچ کھڑے، قوم کھڑے تے آہدے اگر ایہے ڳلاں ہویا تے تساں چٹے گمراہ ہیوے۔ صرف اپݨا نہ، تساں نہیں، تہاݙے پیو ݙاݙے وی اگر ایویں مذہب تے ہن تاں او وی گمراہ ہن۔ ابراہیم علیہ السلام فرمایا، بل، نہیں، نہیں، میں مذاق نہیں کردا۔ دین دے معاملے چ مذاق نہیں ہوندا۔ موسیٰ علیہ السلام کوں بنی اسرائیل آکھا نا، جݙاں موسیٰ علیہ السلام پہلے آکھا نا، اللہ پیا آہدے ڳاں ذبح کرو۔ آکھݨ لڳے، موسیٰ گپ پیا کریندیں، مذاق نہ کیتے کر ساݙے نال۔ موسیٰ علیہ السلام فرمایا، ایجھے کم اچ میں مذاق نہیں کردا۔ دین دے معاملے چ مذاق کرݨ دی قطعاً گنجائش نہیں۔ اس ڳالھوں دین دا معاملہ آ ڳئے کہ دین دے معاملے چ رتی جتنی وی کہیں دا استہزاء تے مذاق اسلام دا چا اݙایا تو بندہ اسلام وچ رہ سڳدا ہی نہیں، اسلام توں خارج ہو جاندا ہے۔ ہک بندہ ݙاڑھی رکھائی ودا ہے، اڳلا ہسدے اوندے اتے، مذاق کریندے، اوندی ݙاڑھی تے مذاق کریندے، ایہو جیہا بندہ اسلام وچ نہیں رہ سڳدا۔ کرے مذاق اپݨا جو کجھ، لیکن اسلام دے شعار تے مذاق کرݨ دی گنجائش نہیں۔ جیڑھے ڳلاں ہویاں، بابے ابراہیم آکھے، بل، میں مذاق نہ پیا کریندا۔ وت ابراہیم توں مذاق نہ کریندا، تاں ݙس وت تیݙے رب دی پہچاݨ کیڑھی ہے؟ تیݙے رب دی دلیل کیڑھی ہے؟ بابا ابراہیم آکھیا، ربکم رب السماوات والارض الذی فطرہن۔ اے لوگو، رب تہاݙا اصل او ہے جیڑھا آسمان تے زمین دا رب نے۔ جس اللہ آسمان تے زمین کوں پیدا کیتے، او رب اے پیا۔ اے رب اے تہاݙا، تے جیڑھے خود شودے کفناں دے وی مالک کوئی نہیں، غسل کرݨ دے وی مالک کوئی نہیں، یتیماں دے سر تے ہتھ پھیرݨ دے وی مالک کوئی نہیں، جیڑھے خود بیچارے مکھی اݙاوݨ دے وی مالک کوئی نہیں، جیڑھے خود اپݨی ٹرنگڑی دی حفاظت کرݨ دے مالک نہیں، او رب نہیں ہو سڳدے۔ اس ڳالھوں تہاݙا رب او ہے جیڑھا زمین آسمان دا رب ہے، او رب ہے۔ وَأَنَا عَلَىٰ ذَٰلِكُم مِّنَ الشَّاهِدِينَ۔ میں وی گواہ ہاں اس ڳل دی کہ اللہ توں سوا ہور الہ کوئی نہیں۔ الہ اوہو ہکو ہی لے، ہور الہ کوئی نہیں۔ میں ہݨ وی گواہی ݙیندا کھڑاں تے آئندہ وی میں گواہی ݙیندا رہ ویساں۔ اس ڳالھوں تہاݙے کولوں کوئی پچھے جو اپݨے رب دی ربوبیت دے اتے دلیل ݙے، اوکوں اتے آکھ ویکھ آسمان ول جو کوئی دراڑ تیکوں نظردی ہووے، آسمان ول ویکھ چا، بغیر ستوناں دے جیڑھا کھڑاوݨ والا ہے، زمین ول ویکھ جیڑھا وچھاوݨ والا ہے پیا، جیڑھا زمین آسمان کوں پیدا کرݨ والا ہے، او میݙا رب ہے۔ تے جنہاں کوں توں پوجیندا کھڑیں، ذرا توں وی انہاں دے ربوبیت دی دلیل ݙے۔ اے میرے رب دی دلیل ہے۔ آ میرا رب ہے۔ اے ڳلاں ہوندیاں رہ ڳئیاں۔ آکھݨ لڳے، ابراہیم، ٹھیک ہے، توں جو ڳل وی کریندا رہ، اساں منݨ واسطے تیار کوئی نہیں۔ بابے ابراہیم جیڑھے ڳلاں سݨیاں، بحث مباحثہ ہوندا رہ ڳیا۔ بابے ابراہیم ہک مقام تے پیو کوں علیحدہ وی سمجھایا پیا، یا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا۔ آ میرا پیو، واجب الاحترام ضرور ہے، کیوں جو اتھے ہووݨا چا چاہیدا یا أَبِي، لیکن تا عظمت دی اندر ہے۔ او میݙا پیارا پیو، او میݙا باعزت ابا، واجب الاحترام میݙا پیو۔ مسئلہ وی بابے ابراہیم سمجھا ݙتے۔ پیو کافر وی کیوں نہ ہووی، وت وی ادب و احترام نال پیش آیا کر۔ پیو بے دین کیوں نہ ہووی، وت وی احترام نال ٻولیندا رہیا کر۔ ہوں تک وی نہ آکھیا کر، جھڑک وی نہ ݙتی کر۔ جتنا وی پیو بے دین ہووی، جݙاں ڳل کرݨ لڳے، پیو دا ادب و احترام ضرور کریندا رہ ونڄے۔ پیو کوں جھڑکݨ دی اجازت قطعاً کوئی نہیں، پیو کوں برے بھلے آکھݨ دی وی اجازت کوئی نہیں۔ آکھݨ لڳے، یا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا۔ او میرا ابا، جنہاں کوں توں مشکل کشا سمجھیندا ہے، انہاں کوں سݙیندا کیوں ہے؟ جیڑھے سݨدے وی نہیں، ویہدے وی نہیں، نفع نقصان دے مالک وی۔ مسئلہ سمجھا ݙتے بابا ابراہیم، جݙاں حق دی ڳل آکھی، پیو توں نٹلیں ڳل ضرور آکھے۔ آکھݨی وی، لیکن ڳل ادب دے دائرے چ رہ کے آکھیں، بے ادبا ہو کے نہ کریں، پیو کوں ٻلاویں وی ادب دے نال۔ تے اڄ جیڑھے اساں مسلمان ٻلیندے، او تاں اچھے خاصا پتہ ہے نا۔ جتنا توحیدی آکھݨ والا پیو دی بے ادبی کریندے، اتنا تاں مشرک بے دین وی پیو دی بے ادبی نہیں کریندا۔ جتنا اے پیو کوں برے بھلا آہدا ودا ہوندے موحد سݙاوݨ آلا، اتنا تاں ہک دنیا دار پڑھݨ آلا، سکول آلا یا کوئی بے دین قسم دا بندہ ہی پیو نال ٻولیندے تاں ادب دے دیرے اچ کھڑا ٻولیندا۔ اس ڳالھوں ہر لحاظ اچ ادب دا ہووݨا ضروری ہے۔ جیڑھے ڳلاں کیتیاں، آکھݨ لڳے، ابراہیم، ڳل چنڳی ہے، توں چھوڑ ݙے انہاں ڳلاں کوں، چھوڑ ݙے انہاں ڳلاں کوں۔ اے ڳل چنڳی ڳل ہے، تیرا کم اے نہیں۔ اے کے کھڑا توں آہدا ہے؟ بابا ابراہیم علیہ السلام آکھا، ڳل تاں سچی کھڑا آہدا ہیں بابا ابراہیم۔ آکھݨ لڳا، چھوڑ ݙے میرا گھر، نہیں تاں ڳل سݨ، میں تیرے نال او حشر کرݨا ہے، جیویں شادی شدہ زنا چا کرے، پتھر مار مار کے اوکوں ختم کیتا ویندا رہندے، لأرجمنک، میں رجم تیکوں ضرور کریساں۔ میں پتھر مریساں تیکوں۔ تاں معلوم ہویا، اے حق آلے کوں پتھر لڳݨے اڄ دا دور نہیں۔ اے شروع کولوں پتھر، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پچھوں ظالم ٻچاں کولوں جھلاں بھرویندے ہن۔ جھلاں بھروا کے تے آہدے ہن، آکھو محمد مجنون ہو ڳئے، تے پتھر ہی نال ٹھوک ݙتا کر۔ دب ویندے ہن، روندے کھڑے ہوندے ہن، واتی آہدے، اللہ ویکھ تاں سہی، کے پئی کریندی ہے قوم میرے نال۔ لیکن وت وی قوم دے حق اچ اللہ کولوں دعا کردے رہندے ہن۔ بابا ابراہیم ہک ݙوجھے مقام تے وی پچھیا، آکھݨ لڳے، إذ قال لأبيه، آ میرا ابا، وقومه، آ میری قوم آلیو، ما تعبدون، ݙسو تاں سہی، کیندی عبادت کریندے ہو تساں؟ ݙسو تاں سہی، جنہاں دی عبادت کریندے کھڑے ہو، اے کون ہن؟ کیوں عبادت کریندے ہو؟ آکھݨ لڳے، نعبد أصناما، اساں بتاں انہاں دی عبادت کریندے ہیں، فنظل لها عاكفين، اساں انہاں دے تکا ٻیٹھے رہنے ہیں۔ کیوں ٻہنے ہیں؟ بابا ابراہیم آکھݨ لڳے، اچھا، اتھاں تاں سال سال تے چھی چھی مہینے وی تساں ایکوں ویران نہیں وے ہووݨ ݙیندے، ہفتہ ہفتہ وی ٻیٹھے رہندے ہو، لیکن ڳل اے ݙسو تاں سہی، هل يسمعونكم، کیا اے تہاݙی سݨدے وی ہن یا کوئی نہ؟ تہاݙی سݨدے وی ہن یا، ݙکھ تہاݙے سݨدے وی ہن یا کوئی نہ؟ هل يسمعونكم، کیا تہاݙی سݨدے وی ہن یا کوئی نہ؟ إذ تدعون، جݙاں تساں انہاں کوں پکریندے ہو۔ چلو اڳے پچھے کوئی نہیں سݨدا تاں نہ سݨے، کم از کم اوں ویلے تاں عزت دا خیال چا رکھے، جیڑھا بندہ سݙ مارے اوں ویلے تاں ڳل سݨ وی گھنے۔ هل يسمعونكم إذ تدعون، جݙاں تساں سݙیندے ہو، تہاݙیاں سݨدے وی ہن یا کوئی نہیں سݨدے؟ أو ينفعونكم، او تہاکوں نفع وی ݙیندے ہن یا کوئی نہیں ݙیندے؟ آخر اتھے تاں تساں راتاں ٹکے ٻیٹھے ہو، اپݨیاں نوجوان چھوہریں کوں وی نال ٻلہائی ٻیٹھے ہو، اتھے ٻہوواں کوں وی نال ٻلہائی ٻیٹھے ہو، کھاوݨے پکاوݨے سامان وی نال رکھی ٻیٹھے ہو۔ ينفعونكم، تساں نہ پکارو تاں تہاکوں نقصان وی پچیندن یا کوئی نہیں پچیندے، نفع وی ݙیندن یا کوئی نہیں ݙیندے۔ أو يضرون، سݙ پکارݨا چھوڑ ݙیو تاں نقصان وی پچیندن یا کوئی نہیں پچیندے۔ سݙو تاں نفع ݙیندن یا نہیں ݙیندے، نہ سݙو تاں تہاݙے چھپراں کوں بھا لیندن یا کوئی نہیں لیندے، تہاݙیاں نسلاں وی رکیندن یا کوئی نہیں رکیندے، تہاݙے مالاں چ وی تروٹے پیندن یا کوئی نہیں پیندے۔ اڄ ویکھ تاں سہی، کلمہ وی پڑھدا ہے، مسلمان وی سݙیندا ہے، وت وی غیراں کوں آوازاں ودا مریندا ہوندے۔ اگر انہاں دے ناں تے کوئی چیز نہ ݙیوے، نقصان ہو ونڄے، نقصان تاں اللہ ولوں ہوندے، لیکن آہدن فلاں بابے دولے نقصان کر چھوڑا اے پیا۔ ݙسو میرے پیو، او میری برادری آلیو، سݨدن یا نہیں سݨدے؟ نفع ݙیندن یا نہیں ݙیندے؟ نقصان وی پچا سڳدن یا کوئی نہیں پچا سڳدے؟ وت انہاں آکھیا ہے، نہیں او ابراہیم، کوئی جواب شواب کوئی نہیں آندا۔ تاں وت بابے ابراہیم آکھے، ووجدنا آباءنا کذالک یفعلون۔ جیڑھے اے کلمات قوم آکھن، ہور ڳل تاں کوئی نہیں، ساݙے پیو ݙاݙے ایویں کریندے ہن، اساں وی ایویں کریندے ویندے۔ اے وݙی ریت آ چکی ہے، ساݙا پیو ݙاݙے توں ایویں کریندا، اساں ایویں کریندے ہیں۔ ساݙا پیو ݙاݙا ایویں کریندا، اساں وی ایویں کریندے ہیں۔ پیو ݙاݙے دی رسی کوں اساں نہیں چھوڑ سڳدے، اساں اے کم نہیں چھوڑ سڳدے۔ بابے ابراہیم وت وی آکھا، تساں وی دشمن میرے تے جنہاں دیاں عبادتاں کریندے کھڑے ہو، او وی میرے دشمن۔ افرأیتم ما کنتم تعبدون انتم وآباؤکم الاقدمون فانہم عدو لی الا رب العالمین۔ او میرے وی دشمن ہن، میرا رب ہکو اللہ ہے، میرا انہاں نال واسطہ کوئی نہیں۔ آؤ میں اپݨے رب دی پہچان کراواں۔ میں ابراہیم، میݙا رب کیڑھا ہے؟ الذی خلقنی فہو یہدین۔ اوں میکوں پیدا کیتے، میکوں رستہ وی اوں ݙکھا ݙتے۔ میݙا رب تاں او ہے پیا، جئیں میکوں ماں دے پیٹ اچ وی خوراکاں پچائیاں ہن پئیاں، جیڑھا ماں دے پیٹ اچوں ٻاہر وی گھن کے آیا ہے، جئیں میکوں جوانیاں وی ݙتیاں ہن، نبوت دا تاج وی پوا چھوڑا ہے پیا۔ خلقنی، اس میکوں پیدا کیتا ہے، فہو یہدین، اوں میکوں سدھا رستہ وکھایا ہے۔ میݙے رب دی صفت ہے، والذی ہو یطعمنی ویسقین، او میکوں کھویندا وی ہے، میکوں پلیندا وی ہے پیا۔ آؤ میں اپݨے رب دیاں تہاکوں ڳلاں ݙساں۔ واذا مرضت، جݙاں میں بیمار تھی ونڄاں، ݙکھ آ ونڄن، فہو یشفین، میکوں شفا او ݙے سڳدا ہے پیا۔ آؤ میں تہاکوں ݙساں، اپݨے رب دیاں ڳلاں ݙساں۔ والذی یمیتنی، او ذات ہے جیڑھی میکوں موت ݙیسی، ثم یحیین، وت میکوں زندہ وی کریسی۔ آؤ میں تہاکوں ݙساں، والذی اطمع ان یغفر لی خطیئتی یوم الدین۔ میں تاں اس ذات نال امیداں لئی ودا ہاں نے، جیڑھا میکوں امید ہے جو میری کمی پیشی معاف چا کریسی۔ یغفر لی خطیئتی، میری کوئی نکی جھئی گناہ وی معاف ہو ڳئی، غلطی وی ہو ڳئی، تاں میرے گناہ او ضرور دھو چھوڑیسی، معاف چا کریسی۔ کݙاں معاف کریسی؟ جݙاں ݙینہہ قیامت دے میدان لڳسی، نفسی نفسی دا عالم ہوسی، ذرے ذرے دا پچھ ہوسی، جتھے سوال کھڑے تھیندے ہوسن جو جوانیاں کتھے گزار کے آیا ہاویں، مال جو ݙتا ہامی کتھے خرچ کر کے آیا ہاویں، زبان جو ݙتی ہامی کتھے استعمال کر کے آیا ہاویں، اکھاں جو ݙتیاں ہامی کتھے استعمال کر کے آیا ہاویں۔ ݙس میرے وی ڳلاں منیاں نی یا کوئی نہ نی منیاں؟ ݙس میرے وی آقاواں دا پابند ہویا ہاویں یا کوئی نہ وے ہویا؟ ݙس کھریاں تے کھوٹیاں چ فرق وی کریندا ہاویں یا کوئی نہ وے کریندا؟ سنیاں تے سکیاں کوں ہکو جئیں رگڑ کے رکھ ݙیندا ہونا ہاویں۔ او جتھے نفسی نفسی دا حساب ہووݨا ہے، میکوں اپݨے رب نال امید ہے۔ اطمع، میں تاں طمع لئی وداں اپݨے اللہ نال، میں تاں اپݨا ہاں اپݨے خدا دے اتے رکھی وداں پیا۔ ان یغفر لی، میرا گناہ اللہ کوئی کمی پیشی ہو وی ڳئی تے خطیئتی، میری خطاواں کوں قیامت دے ݙینہہ معاف ضرور کر چھوڑسی۔ میں تاں اپݨے رب دیاں اے امیداں لئی وداں۔ آ جنہاں میں تاں اپݨے رب دا ݙسا ݙتا ہے، میکوں پیدا کیتس، رستہ وی ݙکھایس، ݙسو تہاݙے معبوداں کے چیز پیدا کیتی ہے؟ میرا رب او ہے، میکوں بکھے ٹائم کھویندا وی ہے، پیاسے ٹائم پویں پلیندا وی ہے۔ ݙسو تہاݙے معبود اے کم کر سڳدن، بکھے ٹائم کھواون تے پیاسے ٹائم پلاون؟ میݙا رب تاں او ہے، میں بیمار ہوواں تاں شفا آپ چا ݙیندا ہے۔ تہاݙے معبود اے کر سڳدن؟ انہاں چ اتنی جرات ہے پئی؟ ݙسو، میݙا رب تاں او ہے، جئیں زندگی ݙتی ہے، موت ݙیوݨ والا وی او ہی پیا۔ ݙسو، تہاݙے اے معبود کر سڳدن؟ قوم چپ رہ ڳئی، ٻول تاں اڳے سڳی کوئی نہیں، جواب تاں ہے ہی کوئی نہ۔ وت اتھائیں آکھݨ لڳے، ڳل سݨو، اٹھݨا تاں ضرور ہے، لیکن میں تاں اپݨے رب نال امیداں لئی وداں، جو غلطی میری ہوئی سہی تاں ݙینہہ قیامت دے معاف ضرور کر چھوڑیسی۔ اتھائیں کھڑ کے آکھݨ لڳے، رب ہب لی حکما والحقنی بالصالحین۔ اللہ اپݨے واسطہ وی ذات دا ہب لی، ہبہ چا کر، اللہ واسطے میری طاقت تاں کوئی نہیں وی اللہ۔ رب ہب لی حکما والحقنی بالصالحین۔ اللہ ہبہ چا کر، اللہ میکوں نیک لوگاں نال ملا ݙیویں۔ واجعل لی لسان صدق فی الآخرین۔ اللہ میݙے انہاں قولاں کوں بعد آلے آوݨ آلے لوگاں واسطے وی نشانی چا بݨاویں۔ اللہ سچے قولاں کوں وی رکھ چھوڑے۔ اللہ رب العزت فرمایا، اساں بابے ابراہیم جیڑھیاں جیڑھیاں ڳلاں کیتیاں، ایہے ڳلاں کیتیاں نے، اساں محفوظ چا کیتیاں، اساں لوگاں کوں سمجھا ݙتا ہے، جیڑھا میں اللہ کوں سݙ چا مارے خالص کر کے، ساکوں اوندیاں ہر ہر اداواں وی پسند ہوندیاں ہن۔ اساں ایہو جہی قول اوندے مٹݨ کوئی نہیں ݙیندے ہوندے۔ جنہاں دے سݙاں دے اندر وی خلوص ہووے، جنہاں دے سݙاں دے اندر وی اتنا خلوص پیا نکلدا ہووے، اساں انہاں دے قولاں کوں کݙہیں ختم نہیں ہووݨ ݙیندے۔ جیڑھے ڳلاں ہو ڳئیاں، بابے ابراہیم نال بحث مباحثے ہوندے رہ ڳئے، قوم دے میلے لڳدے ہوندے ہن۔ آکھݨ لڳے، ابراہیم، جل اڄ تیکوں ذرا میلہ وکھا کے آئیے۔ تیکوں اساں اڄ میلہ ݙکھا کے آنے ہیں، ذرا ساݙے نال چل۔ تے میلے ایویں لڳدے ہیں جیویں اڄ لڳدے ہیں۔ مرد عورتاں سارے نکل پوون ہا سنبھڑ کے، اتھے ہوون ہا بادشاہ، کھیل تماشے، شغل میلے، کل ہو بھڄ پوون ہا۔ مٹھائیاں ہوون ہا تے چیز اڄ وی ہوندی ہے۔ اے مسئلہ وی یاد رکھی ونڄو، ایہو جے میلے دے موقع تے مٹھائی بݨاوݨا وی حرام ہے۔ بعض لوگ ایہو جے میلے دے موقع دے اتے کے بڑے بڑے تھال بھر ٻاہندن تے بڑے دکان کوں وسیع کر ٻاہندن، کیونکہ اے میلہ ہے شریعت دے خلاف، کفر دے اتے مبنی ہے، غیر اللہ دی تعظیم دے اتے مبنی ہے۔ تے مسلمان کوں ایہو جے مجالس وچ ونڄݨ دی اجازت وی کوئی نہیں۔ مسلمان کوں ایہو جے مجلس وچ شریک ہووݨا درکنار رہ ڳیا، دور کولوں ݙیکھݨ دی وی اجازت نہیں۔ تو اڳلا آکھسی، آخر او حاجی صاحب ہی تاں ویندا کھڑا نا، کم چنڳا ہا تاں ویندا کھڑا۔ تے بعض کے کریندن لوگ، ایہو جے میلے دے آوݨ توں پہلے ترائے دی تیاریاں کر ڄلدن۔ شرکت ہو ویندی ہے، بھرا ترائے رل ویندے ہیں تے وت مٹھائی ونڈیسوں تے وت موڑی کڈھ گھنسوں تے جیڑھا نفع حاصل ہوسی، اصل مݙی کڈھ رکھسوں تے وت جیڑھا نفع حاصل ہوسی، ترائے حصے کر چھوڑیسوں۔ یاد رکھو، ایہو جے میلے دے اتے جتھے کنجر ہوون، لوگ معیاری والا سامان ونڄ کے لیندن، ایہو جے جگہ دے اتے بازار ونڄ کے لیندن، ونڄ کے مٹھائیاں ونڄ کے بݨیندن، وت ونڈیندن، وت کئی چیزاں کم کریندن۔ ایہو جئی جگہ تے ونڄݨا ہی حرام ہے، اے کم کرݨا ہی حرام ہے۔ قطعاً ایہو جئی جگہ دے اتے شریعت ونڄݨ دی اجازت نہیں ݙیندی۔ اتھے شے تقسیم کرݨ دی کتھے اجازت ݙیندی؟ اے پہلے اساں سوچی ودے ہوندے ہیں تو چلو یار، ݙو چار ٹکے کما گھنسوں، اڄ ݙیہاڑا چنڳا ہے۔ ہیں؟ ٹکے اتھے کماسیں جتھے شریعت دی دھجیاں پیاں اݙدیاں ہن، شریعت دے خلاف پیا ہوندا ہے۔ تے اس ڳالھوں ظالم دا ساتھ ݙیوݨا ٻہوں وݙا جرم ہے۔ تے اے تاں خدا دے حقوق وچ ظلم کھڑے کریندے ہن۔ اتھاں تاں الٹا اے انہاں نال شرکت ہے۔ کیوں؟ قانون رضا بالکفر کفر، کہیں دے کفر دے اتے راضی ہووݨا، اے وی کفر ہے۔ جیویں بندہ ہک، چار پنج سنگی ہن، شراب پیندے ٻیٹھے، ہک سنگی وچ ہے، او وی ٻیٹھا ہے لیکن شراب پیندا نہیں۔ شریعت آہدی ہے جیویں کوڑے انہاں کوں مارݨے نے، ایویں اسی لتر ایکوں ہی مارو۔ کیوں؟ ایجھی جگہ تے ایکوں ٻاہوݨ دی اجازت ہی کوئی نہیں۔ اے چپ کر کے ٻیٹھا وی ہے پیا تے اے انہاں دے اس غلط کم دے اتے راضی پیا ہوندے۔ اس ڳالھوں تاں جیڑھے بندے منصوبہ بݨیندن کہیں بندے کوں قتل کرݨ دے، پنج ست رل کے قتل کریندن، قتل کرݨ والا تاں ہکو ہوندے، لیکن مجرم کیا ہوندن؟ سارے ہوندن۔ کیونکہ رضا بالکفر کفر، کہیں دے کفر تے راضی ہووݨا ہی کفر ہے۔ اس ڳالھوں خیال رکھو، ایجھیاں چیزاں دے اتے قطعاً کدی مٹھائی یا معیاری دا سامان ونڄ کے یا ایہو جہی جگہ دے اتے کسی دے امداد کرݨا وی جائز نہیں تے نہ ایہو جہی محفل چ ونڄݨا جائز ہے۔ بابا ابراہیم آکھیا، میں نہیں آ سڳدا، میں ذرا دل دا ݙکھا ہویا وداں تے تساں لڳے ونڄو، میں نہیں آندا۔ تے او ویلے بابے ابراہیم ہک قول آکھا، آکھݨ لڳا، تاللہ لأکیدن اصنامکم۔ تاللہ، میکوں اللہ دی قسم ہے، میں جیڑھا ہے نا تہاݙے بتاں دی نا ہک دفعہ گت بݨیساں ضرور، میں انہاں دی حجامت کریساں سہی۔ جیڑھے تساں منی وی کھڑے ہیوے کہ کوئی دلیل کوئی نہیں تے وت وی ہٹھ ہٹھ ایندے اتے پوندے پئے وے۔ تساں ونڄو، میں انہاں دی گت بݨاوݨی ضرور ہے۔ انہاں قوم برادری دا اے طریقہ ہا، او ساریاں پلیٹاں بھر کے اپݨے معبود دے اڳوں آ کے رکھدے ہوندے ہن۔ اے جیویں اڄ قوم شبینے آلے یا جمعے راتاں آلیاں پلیٹاں آ کے مولوی دے اڳوں رکھدن، بھئی پھوک مرائے نا مولوی صاحب، برکت پوسی۔ وت چا ویندن تے تبرکاً لوک کھاندے ہن۔ اے رکھ ویندن معبوداں دے اڳے، تے واپس جیڑھے اسو تبرکاً اے کھاسوں پلیٹاں چوں، وت ساݙے اندر آلیاں بیماریاں ختم ہوسن، ساݙے ݙکھ وی ختم ہوسن، تکلیفاں وی ختم ہو ویسن، تے اے بابرکت جو ہوئے۔ انہاں پلیٹاں بھر کے رکھیاں، او ٹر ڳئے تے بابا ابراہیم کہاڑا چا کے تے اتھائیں آ کے گھسے، داخل ہو ڳئے معبد خانے دے اندر۔ بابا ابراہیم کے کیتا؟ نپیا اس دا کہاڑا۔ کہاڑا نپ کے تے سڄی ہتھ نال انوں پیغمبر تے انوں بابا ابراہیم خلیل اللہ ماریو نا سٹ، جیویں جٹ وہولے دی پٹھی پین the سٹ مریندے نے، جتھاں بھکاں نکلے نے جٹ، تاں ٹکڑے نال ٹکڑا ہو ویندی ہے۔ کاشے کوں سل کوئی آئی وے، اے روڑیاں کٹݨ والے ہوندے نے تاں موتو ہتھوڑے دی مریندے نے سٹ، بھئی ٹکڑے نال ٹکڑا ہو ونڄے۔ بابے ابراہیم نپ کے ݙتی نا ݙوہاں ہتھاں نال سٹ تے لڳدی ڳئی ہے معبود کوں، تے اتھاں کہیں ترٹدے ڳئے، سرڑیاں ریزہ ہوندے ڳئے۔ کہیں دا بابے ابراہیم لک تروڑ سٹی تے کہیں دی کمر بھن سٹی اس تے کہیں دی ڳچی تروڑ سٹی اس۔ سارا کوں تروڑ پھروڑ کے تے پہلے آہدا وی ودا ہوئے، کھاندے کیوں نہیں وے؟ بھیڑے ہوئے، تہاݙے واسطے مٹھائیاں آئیاں پئے، تہاݙے واسطے دودھ آیا پئے، تہاݙے واسطے کھیرڑیاں آئیاں پئے، اے ساریاں چٹنیاں تماشے تہاݙے واسطے لڳے پئے، تے کھاندے کیوں نہیں وے؟ ایندا اے مطلب نہ جو بابا ابراہیم اس ڳالھوں پیا آہدا جو سݨدے ہن، سݨدے شݨدے نہ ہن، اے انہاں دا استہزاء پیا کریندا۔ اے انہاں نال مذاق پیا کریندا ہا۔ کوئی ودے ہوندن نا شودے عقل دے اندھے، ہاں، ݙیکھ بابے ابراہیم تاں آہدا جو سݨدے پئے۔ سݨݨ والی ڳالھ نہیں، اے مذاق پیا کریندا ہا۔ تے ہݨ ویکھ، مریندا مریندا بابے ابراہیم او کہاڑا جیڑھے نال ݙکرا ݙکرا کر ڳیا انہاں دے معبوداں کوں، چا کے کھڑا ہے اس وݙے معبد بت دے اتے، مونڈھے تے کھڑا کے تے بابا ابراہیم ٹر ڳیا۔ لیکن وت وی بابا ابراہیم ملک یا شہر کوئی نہ چھوڑا، ودا وت وی نیڑے نیڑے ہا۔ جو مسئلہ انہاں کوں وت وی میں سمجھاوݨا، مسئلہ میں انہاں کوں سمجھیساں۔ جیڑھے برادری میلے توں واپس آئی ہے، ݙٹھا اس جو معبود ریزہ ریزہ ہوئے پئن، ٹکڑے ٹکڑے ہوئے پئن، کنہاں دے نک لتھے پئن، کنہاں دے سر کوئی نہیں، کنہاں دے بازو ترٹے کھڑے ہن، کنہاں دیاں لتاں بھنیاں پئن، تے کئی اوویں سارے ریزہ ہوئے پئن۔ ہکو ݙٹھے دے جیڑھا چنڳا وݙا دھڑلے والا معبود ہے انہاں دا، مچھندر خان، اوندے کندھے دے اتے کھڑے تھیا کہاڑا۔ ویکھ کے آکھݨ لڳے، پٹݨ لڳے، آکھݨ لڳے، من فعل ھذا بآلہتنا انہ لمن الظالمین۔ آ ساݙے معبوداں نال کئیں کیتا ہے؟ من فعل، اوئے ساݙے معبوداں نال کئیں کیتے؟ ساݙے الہاں نال کئیں کر چھوڑیا ہے؟ انہ لمن الظالمین، بے شک ہئی تاں وݙا ظالم، ظلم تاں وݙا کیتا ہے، جو ساݙے معبوداں دا وی حیا نس کیتا، ٹکڑے ٹکڑے نال ذرہ ذرہ کر کے چھوڑ ݙتا ہے پیا۔ پٹݨ لڳ ڳئے سارے، روندے مرد وی تے عورتاں وی پٹیندیاں کھڑیاں، جو ساݙے معبوداں نال کی ہو ڳئے؟ اس ویلے ٻولݨ لڳے، آکھݨ لڳے، قالوا سمعنا فتی یذکرھم یقال لہ ابراہیم۔ آ جوانو، اساں سݨدے رہ ڳئے ہیں، ہک نوجوان ہے جیڑھا ہݨ جوانیاں پیا چڑھدا ہے، فتی نوجوان ہے، نوجوان ہے جیڑھا ہݨ جوانی پیا چڑھدے، تے جیکوں ابراہیم آکھا ویندا رہندے، سارے کم ہوندے پئے۔ جݙاں وی مسئلے دی دعوت ݙیندا، پہلے سٹ ایہا مریندا کہ جنہاں کوں الہ سمجھی کھڑے ہو، اے الہ شے کوئی نہیں، مشکل کشا تے حاجت روا کوئی نہیں، نفع نقصان دا مالک کوئی نہیں۔ اے معلوم ہوندا ہے سارے کم ابراہیم دے ہن پئے، ہور کوئی نہیں کر سکدا۔ او ویلے آکھݨ لڳے، قالوا فأتوا علی اعین الناس لعلھم یشھدون۔ لے آؤ انہاں کوں، سارے ونڄو جتھے وی ملنے ابراہیم، سارے لوکاں دی اکھیاں دے سامݨے گھن آؤ، تاکہ لوکاں کوں پتہ لڳے جو واقعی مجرم ایہو بندہ ہے پیا۔ تے ݙوجھی ڳل اے، جݙاں سزا وی ݙیسوں اساں ایکوں، لوکاں کوں پتہ لڳ ونڄے، جیڑھا معبوداں نال انج کریسی، ساݙی سزا وی اوندے نال انج ہوسی۔ اساں وی اوندے نال انج کرݨا ہے۔ گھن آؤ بابے ابراہیم کوں۔ تلاش ودے کریندن تے بابا ابراہیم تاں پہلے وی تاڑ دے اندر ہا، کتھائیں آون میرے کولوں تاں میں ولا مسئلہ انہاں کوں سمجھاواں۔ بابا ابراہیم آ ڳئے، سارے مرد وی پٹیندے کھڑن تے عورتاں وی جھلاں۔ اوہ عادت ہووے جھل چا چا کے پٹݨا۔ بد دعاواں وی کریندیاں کھڑیاں تے پٹدے وی کھڑن تے سارے پٹݨ لڳ ڳئے۔ آکھݨ لڳے، ابراہیم، اے تیں کم کیتے؟ أأنت فعلت هذا بآلهتنا يا إبراهيم؟ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اشارہ وی نال کرے، علماء آکھدن ہذا اسم اشارہ ہے۔ عربی دے اعتبار نال اے ویکھ ابراہیم، تیں کیتے؟ أأنت فعلت هذا؟ أأنت، توں کیتا اے؟ قرآن دا انداز ݙیکھ، جیویں جیویں ٻولن قرآن کھچے۔ کیونکہ ہک حالانکہ عزت دا مقام تاں ایویں ہا نا کہ جیویں تساں سارے ٻیٹھے ہو، کوئی آ کے ٻولے تاں ہک وݙکا اڳوں ٻولے۔ سارے نہ ٻولن، لیکن اپݨے معبود دے اتنے دیوانے ہن تے انہاں کوں اتنی کاوڑ لڳی کھڑی، قالوا، سارے ٻول تے اپݨے اپݨے منہ چوں آکھݨ لڳے، أأنت فعلت هذا بآلهتنا يا إبراهيم؟ ابراہیم، اے توں کیتا ہے ساݙے الہاں نال؟ أأنت، ویکھ تاں سہی میں کری۔ اے کم چنڳا کیتا توں؟ ہے نہ ساݙے وݙکاں دا حیا کیتا ای، نہ بزرگاں دا حیا کیتا ای۔ تیݙے پیو دے ایݙے ایݙے عمر والے بزرگ ساݙے الہ ہن، تے اتنا وی حیا نہیں کیتا، کم از کم اتنا تاں حیا ہووݨا چاہیے۔ بابا ابراہیم جیڑھے انہاں ݙٹھے، بابا ابراہیم آکھیا، قال بل۔ بل، علماء ڄاݨدن بل دے معنی۔ اوئے ٹھہرو، ٹھہرو، ذرا اپݨے غصے کوں سنبھال کے رکھو۔ بل فعله كبيرهم هذا۔ ڳل جیڑھا ہووݨا ہا او تاں ہو ڳئے، جئیں کرݨا ہا او تاں کر ڳئے۔ جو کجھ کم ہووݨا، ہݨ پچھلیاں کوں کے کریندے ہو، مٹی پاؤ اوندے اتے۔ کبیرہم ہذا، اے انہاں دا وݙا پیو دو کھڑے، پچھو اے کول۔ جیڑھے کرݨا ہا او تاں فعلہ، کر کے لڳا ڳئے نا، ہݨ پچھلے کوں کے کرݨے تساں؟ جو کیویں ہوئے تے کیویں نہیں، جو کجھ ہوئے اکھیں دے سامݨے ہوئے، او ہو ڳئے، ہݨ اوکوں چھیڑݨ دی لوڑ ہی۔ ڳل اے ہݨ اڳوں دی سوچوں، کبیرہم ہذا، اے وݙا کھڑا ہے انہاں دا، فاسألوہم ان کانوا ینطقون۔ چاچا نندر کریندا ٻیٹھے۔ آکھݨ لڳے، وݙا کھڑے انہاں دا، پچھ گھنو ای وݙکے کولوں۔ اے وݙکے کولوں پچھو، اے کئیں کیتے چھوٹیاں چھوٹیاں تیݙیاں شرطاں دا؟ اے کئیں انہاں کوں ٹکڑے ٹکڑے کیتے؟ کبیرہم ہذا۔ آکھݨ، فاسألوہم، او پچھو سارے رل کے۔ بابے ابراہیم وی ساراں کوں جواب ݙتے جمع دے صیغے نال۔ پچھو انہاں کولوں، ہتھ ٻنھو، پیراں تے ڈھاؤ، اپݨے تھڳڑے پیراں تے سٹو۔ ہوندن جیڑھے ایہو جیہا مقام آ ونڄے، پیو وی پڳڑی چا کے پتر دے پیراں تے سٹ گھتے تے۔ اے ماء وی دوپٹہ لہا کے، پترا وت وی بھرا ہیوے، بھرا کوں مارݨا، ساݙا گھر برباد کریسو۔ ایجھے موقع دے اتے ماء وی دوپٹے لہا کے پیراں تے پتراں تے سٹ گھتیندی ہوندی ہے۔ بھیݨیں وی اپݨے دوپٹے لہا کے بھراواں دے پیراں تے سٹ گھتیندن۔ بابے ابراہیم آکھے، فاسألوہم، و سارے سوال کرو نا اس کولوں، پچھو ای وݙکے کولوں، پچھو جو اے چھوٹیاں نال کئیں کیتے تے کیوں کیتے تے کے ہویا ہے تے کیا وجہ ہے؟ آخر پچھو تاں سہی، ان کانوا ینطقون، اگر ٻول سڳدن تاں و ݙسیسن ضرور۔ بابے ابراہیم جیڑھے ڳل کیتی، فرجعوا الی انفسہم، وت واپس دل اچ شرمندہ ہو آکھݨ لڳے، ہائے ہائے، فقالوا انکم انتم الظالمون۔ سرڑیاں وی تلے چا سٹونے، آکھݨ لڳے، ڳل تاں ایویں دل اچ کھڑے آہدن جو ظالم تاں اساں ہیں پئے، جیڑھے اپݨی جان وی نہیں بچا سڳدے، او ساݙے مشکل کشا کیویں ہو سڳدن؟ جیڑھے اپݨی حفاظت وی نہیں کر سڳدے، او ساکوں لال پتر کیویں ݙے سڳدن؟ او ساݙیاں قسمتاں کھریاں تے کھوٹیاں کیویں کر سڳدن؟ واقعی آہدا تاں اے سچ کھڑے، انتم الظالمون۔ واقعتاً ظالم تاں تساں لوگ ہیوے۔ اے کم، ثم نکصوا علی رؤوسہم، اپݨے سراں کوں وی تلے چا کیتا تے چپ کر کے کھڑے رہ ڳئے۔ تے ہݨ ابراہیم کوں جواب کے ݙیوں؟ جواب تاں بݨدا کوئی نہ، لیکن او وی شیطان ہی تاں گھمدا کھڑا پیا۔ شیطان انہاں دے ذہن اچ سٹ ماریے، تے ہݨ چپ کریندے ہو تاں سارا مذہب ٻݙدے ہݨ اتھائیں۔ ساری ساݙے مذہب دے اتوں پاݨی پھر ویسی۔ ایویں کر کے بابا تاں آکھݨ لڳے، لقد علمت ما ہؤلاء ینطقون۔ ابراہیم، قسم چوا چا ساݙے کولوں، لقد علمت، توں ڄاݨدا تاں ہے، ما ہؤلاء ینطقون، اے ٻول سڳدے کوئی نہیں۔ توں ڄاݨدا ایں ڳل کوں اچھی طرح ڄاݨدا ہے، تیکوں پتہ ہے ٻول نہیں سڳدے۔ جیڑھے ٻول نہیں سڳدے تاں اپݨے زخم کتھوں سݨیسن؟ جیڑھے ٻول نہیں سڳدے اپݨے درد کتھوں سݨیسن؟ جݙاں ٻول نہیں سڳدے اپݨا قاتل کیویں ݙسیسن؟ مسئلہ اللہ رب العزت سمجھا ݙتا۔ اوئے بھولیو، جیڑھے ٻول نہیں سڳدے، تساں انہاں کوں کیوں مشکل کشا سمجھیندے ہو؟ جیڑھے ٻول نہیں سڳدے، کیوں حاجت روا سمجھیندے ہو انہاں کوں؟ تے میݙا رب تاں او ہے، جیڑھا آہدے میکوں سݙو، استجب لکم، میں جی جی کر کے جواب ݙیساں۔ تے جنہاں کوں تساں ودے سݙیندے ہو، ومن اضل ممن یدعو من دون اللہ من لا یستجیب لہ الی یوم القیامۃ، جیڑھے قیامت تک جواب نہیں ݙے سڳدے، انہاں کوں سݙݨ والے سب توں وݙے گمراہ۔ آئن پئے۔ من أضل، علماء ڄاݨدے، اس توں وݙا گمراہ کوئی نہیں جیڑھا زندے خدا کوں چھوڑ کے غیراں کوں ودا سݙیندا ہووے، زندے خدا کوں چھوڑ کے درباراں کوں ودا سݙیندا ہووے، زندے خدا کوں چھوڑ کے مویاں کوں سݙاں ودا مریندا ہووے، زندے خدا کوں چھوڑ کے چڑی تے چڑے ودا ݙکھیندا ہووے، زندے خدا کوں چھوڑ کے تے آہدا ودا ہووے، ساݙی سݨدے وی ہن تے جتیاں دے کھسکاٹاں وی سݨدے پئے ہوندن، جواب وی ݙیندے پئے ہوندن۔ اللہ دا قرآن آہدے 26 پارے دے اندر، سورۃ احقاف دے اندر، اس توں وݙا گمراہ کوئی نہیں، من لا يستجيب له إلى يوم القيامة، جیڑھا قیامت تک جواب نہیں ݙے سڳدا، جیڑھا انہاں کوں سݙ مریندے، اس توں وݙا گمراہ کوئی نہیں۔ لوکو، بابے ابراہیم کوں وی آکھݨ لڳے، تیکوں پتہ تاں اے ٻولیندے کوئی نہیں۔ بابے ابراہیم آکھے، وقال أفتعبدون، و تساں عبادت کیوں کریندے وے جݙاں ٻولیندے کوئی نہیں؟ نذر و نیازاں کیوں ݙیندے ہو جݙاں ٻولیندے کوئی نہیں؟ اپݨیاں قسمت تے عزت دے وال کیوں اڳوں چھڑیندے ہو جݙاں ٻولیندے کوئی نہیں؟ اپݨی عزت کیوں آ کے اتھاں ہفتہ ہفتہ تے نوراتے ٹکیندے ہو جݙاں ٻولیندے کوئی نہیں؟ جݙاں ٻول سڳدے نہیں تاں أفتعبدون، تساں کیوں عبادت کریندے ہو؟ من دون اللہ، اللہ توں سوا کیوں عبادت کریندے ہو؟ اس ڳالھوں تاں اللہ فرمایا، اللہ توں علاوہ غیراں کوں سݙݨا تاں ایویں جیویں پاݨی دے اڳوں ہتھ وچھاوݨا ہے پیا۔ والذین يدعون من دونه لا يستجيبون لهم بشيء إلا كباسط كفيه إلى الماء ليبلغ فاه وما هو ببالغه وما دعاء الكافرين إلا في ضلال۔ اللہ کوں چھوڑ کے نبیاں ولیاں کوں سݙݨ آلیا، جنہاں کوں توں سݙیندیں، لا يستجيبون لهم بشيء، ہک رتی جتنا وی سݨ کے تیرا جواب نہیں ݙے سڳدے۔ انہاں کوں تاں سݙݨا ایویں جیویں پیاسا بندہ نہر دے کنارے تے کھڑ کے آکھے، آ پاݨی، یا ٹوٹی کھول کے تے آکھے، آ پاݨی، آ پاݨی، آ پاݨی۔ إلا كباسط كفيه، اپݨے ہتھیلیاں وچھا کے آکھے، آ پاݨی، آ پاݨی، میرے منہ چ لڳا، نہیں تاں میری جان کوئی نہیں وی راہݨی، میں تاں مر ونڄݨا، اتھائیں مر ویساں۔ اوندے کولوں اسباب وی موجود ہووے، گلاس وی موجود ہوون، ہتھ وی موجود ہووے، لیکن وت وی ضد دے اندر آ کے آکھے، آ پاݨی، آ پاݨی، آ پاݨی۔ ݙسو ڄٹو، اوندے منہ چ پاݨی آ ویسی؟ کݙہیں وی نہ آوسی۔ بھاویں آکھے پیا جو میں تاں شاہاں دی اولاد آں پیا، آکھے پیا جو میں تاں مہراں دی اولاد آں پیا، آکھے پیا جو میں تاں حاجی صاحب آں پیا، میں تاں قاضی صاحب آں پیا، لیکن کݙہیں وی پاݨی اوندے منہ چ نہ آسی۔ کیوں نہ آسی؟ جو لا يستجيبون لهم بشيء، او انہاں ذرہ دے وی مالک کوئی نہیں۔ پاݨی انہاں دے ماں کیوں نہ آسی؟ اس ڳالھوں جو پکار سݨ نہیں سڳدے۔ جݙاں سݨدا نہیں پاݨی، وت اوندے منہ چ کیویں آسی؟ ایویں اللہ دے دروازے کوں چھوڑ کے غیراں دے دروازے تے ونڄݨ آلیا، او بھولا انسان آ، اگر توں وی سݙیندا رہ جا، سݙیندا رہ جا، سݙیندا رہ جا، سݙدے سݙدے مر تاں ویسیں، لیکن او جواب کوئی نہیں ݙے سڳݨا۔ کیوں نہ ݙیسن؟ جو سݨدے کوئی نہیں۔ کیوں جو اللہ دے قرآن آکھے، إن تدعوهم لا يسمعوا دعاءكم، اگر سݙو وی سہی تاں تہاݙا کلام وی نہیں سݨ سڳدے ہوندے۔ ایویں سݙیندا سݙیندا پیاسا تاں مر ویسیں، کافر ہو کے تاں مر ویسیں، لیکن پاݨی کدی تیرے منہ چ نہیں آوݨا۔ ایویں اللہ دے دروازے کوں چھوڑ کے غیراں کوں سݙݨ آلیا، مویاں کوں سݙݨ آلیا، رسول دے روضے تے ونڄ کے سݙاں مارݨ آلیا، اوئے غیراں کوں سݙݨ آلیا، سݙیندا سݙیندا مر تاں ویسیں کافر ہو کے، لیکن کݙہیں ہدایت دا رستہ نصیب نہ ہوسی۔ إلا كباسط كفيه إلى الماء ليبلغ فاه وما هو ببالغه وما دعاء الكافرين إلا في ضلال۔ او اوئے جیویں پاݨی تر و تازہ ہے، ایویں موحداں دا ایمان ہے کہ پیغمبراں دے وجود وی ایویں تر و تازہ ہن پئے۔ جیویں پاݨی نہیں سندا، ایویں پیغمبراں دے وجود وی نہیں سندے۔ جیویں پاݨی دریائے سندھ دا نہیں سندا، ایویں محمد رسول اللہ دا وجود وی نہیں سندا۔ جیویں پاݨی کوں سݙݨ آلا سݙیندا سݙیندا مر وی جاوے تاں پیاسا ہو کے مرسی، کراڑ ہو کے مر ویسی۔ کیوں جو بغیر ضرورت دے جان کوں ضائع کرݨ آلا بندہ او کفر دے درجے دے اتے ونڄ کے مرسی۔ ایویں نبیاں ولیاں کوں سݙݨ آلیا، غیراں کوں سݙیندیں، ایویں سݙیندا سݙیندا مرسیں تاں کفر دے اتے مر ویسیں، کݙہیں ایمان تیکوں نصیب ہو سڳدا کوئی۔ ما دعاء الکافرین الا فی ضلال۔ تے ایہو جہے بندے یاد رکھیں جنہاں دا نظریہ قرآن دے خلاف ہوئے، او نمازاں پڑھن تاں اللہ فرماندے حبطت اعمالہم، روزے رکھے تاں حبطت اعمالہم، زکوٰۃاں ݙیوے تاں حبطت اعمالہم، عشر ݙیوے تاں حبطت اعمالہم، او مسجداں بݨاوے تاں حبطت اعمالہم، او صدقے کرے تاں حبطت اعمالہم، او بھاویں روزے رکھے، نمازاں پڑھے، حجوں کرے، زکوٰۃاں ݙیوے تے بھاویں مدرسے وی تعمیر کیوں نہ کرے، اگر نظریہ قرآن دے خلاف ہے تاں رتی وی ثواب دی کوئی نہ ݙیسی۔ او نمازاں جݙاں اوندیاں اپݨیاں نمازاں کوئی نہیں، تیریاں نمازاں کیویں پچھے ہو سڳدی ہے؟ جݙاں اوندا اپݨا حج کوئی نہیں، تیرا حج کتھے ہو سڳدا ہے پیا؟ اس ڳالھوں تاں لوک کے کریندن، آہدن بادشاہو نمازاں تاں وت نمازاں ہویاں۔ اللہ دی قسم ہے، سورت ابراہیم ونڄ کے پڑھ لیویں۔ اللہ مثال ݙتی ہے بے دین لوکاں دے اعمال دی، جیڑھے شرک کرݨ آلے ہن۔ فرمایا انہاں دے اعمالاں دی مثال انجے پئی جیویں میدان ہوئے، درمیان اچ راکھ چا رکھو، سواہ چا رکھو، تیز اندھاری آوے تاں ہک پھکا وی چھوڑ نہ ݙیسی۔ ایویں جیڑھے شرک کرݨ آلے ہن، سارے نمازاں، حجوں، زکوٰۃاں، روزے جمع چا کرو، جیلے شرک دی ہوا لڳدی ہے تاں سارے سواہ ہو ویندن، ککھ وی رہندا کوئی نہیں۔ اس ڳالھوں کجھ لوک مغالطے دے شکار ہوندن، سئیں باجماعت نماز ثواب پڑھݨی۔ ایندے وچ کوئی شک نہیں پائے، باجماعت نماز پڑھݨ نال 27 نمازاں دا ثواب ہے۔ بعض روایت وچ 25 نمازاں دا ثواب ہے۔ پڑھسو ہک جماعت نال نماز تے 27 نمازاں دا ثواب ملسی۔ پڑھسو ہک جماعت نال تے 25 نمازاں دا ثواب ملسی۔ لیکن یاد رکھائے، اے مسلماناں دی جماعت نال ہے۔ اگر ہے بندہ شرک کرݨ آلا، او بھاویں او آب زمزم نال وضو کر کے کھڑے، اوندی اپݨی نماز نہیں تاں تہاݙی نمازاں پچھے نہیں ہوندیاں۔ اپݨی کلھے ہو کے گھتائے چا مصلیٰ تے پڑھ گھنائی عبادت، او قبول ہوویسنے، لیکن جیندا نظریہ قرآن دے خلاف ہووے، قطعاً قبول نہ ہوسنے۔ ذرہ جتنے وی عبادت اللہ دے دربار وچ قبول نہ ہوسی۔ لوگ مغالطے دے شکار ہوندن، بادشاہ دیکھ جماعت ہوئی جماعت، جو جماعت مسلمان موحد دی جماعت دا ثواب ہے۔ او اتھے تاں مشرک بے دین دی جماعت دا اعتبار وی کوئی نہیں۔ اتھے تاں خدا سورت توبہ چ آہدے کہ جیڑھا شرک کرݨ آلے کوں مسجد بݨاوݨ دی ضرورت ہی نہیں۔ ما کان للمشرکین ان یعمروا مساجد اللہ۔ اے مشرک کوں حق ہی نہیں پہنچدا جو میرے گھر دی اٹ رکھے۔ عبادت غیراں دی کریندے تے بݨیندا مسجد ہے، لہذا ایکوں مسجد تعمیر کرݨ دی ضرورت ہی کوئی نہیں۔ اس ڳالھوں خیال رکھے، اس چیز دا مغالطہ ہو کے اپݨے نمازاں کوں برباد نہ کرائے۔ جیڑھے بابے ابراہیم اے ڳلاں کیتیاں، بابے ابراہیم آکھیا، فتعبدون من دون اللہ ما لا ینفعکم شیئا ولا یضرکم۔ کیوں انہاں دیاں عبادتاں کریندے ہو جیڑھے نفع وی ذرا نہیں ݙے سڳدے، نقصان وی ذرا نہیں ݙے سڳدے؟ اف لکم، افسوس ہے تہاݙے واسطے۔ کروڑاں رحمتاں ہوون علامہ مسید خان۔ آکھو، علامہ مسید خان رحمت اللہ علیہ تے۔ لوگو، اللہ دی قسم ہے، مسئلے اوندے قرآن آلے لے، بھاویں ذبیحہ آلا ہے، بھاویں نکاح آلا ہے، مشرکاں دے نال نہیں ہو سڳدا، یا تعویذات آلا ہے پیا، یا جادو آلا ہے پیا، یا سماد میں سما آلا ہے پیا۔ مسئلے سارے قرآن دے ہن تے حق مسئلے ہی نے پائے۔ کمی کوتاہی لوگاں دی اپݨی چیز ہے، لیکن مسئلے دے اندر شک کوئی نہیں لے۔ مسئلے سارے قرآن آندن، لکھاں تے کروڑاں رحمتاں ہوون علامہ احمد سعید خان رحمہ اللہ تے، جنہاں جٹاں کوں وی عالم بݨا ݙتا ہے۔ تے اس دی جماعت مرکزی اشاعت و توحید و سنت، اگر حق جماعت ہے تاں مرکزی اشاعت و توحید و سنت ہے پئی، جیندا بانی تے بنیاد رکھݨ والا علامہ احمد سعید خان رحمہ اللہ، تے اوندے کݙہیں حلالی فرزند چاہے حقیقی ہوون یا روحانی ہوون، کدی وی مخالفت نہیں کر سڳدے ہوندے۔ اس ڳالھوں خیال رکھائے، او معنی کے کریندے، اف لکم، تھک ہے تہاݙے اتے۔ جٹ آکھیا معنی تھک ہے تہاکوں آکھے، تھک ہے تہاݙے اتے، تھک تے تھک نے تہاکوں۔ اوئے آ کریندے معبود معبود ہے، تے سݙیندے انہاں کوں وی اف لکم، افسوس ہے تہاݙے اتے، تھک ہے تہاݙے اتے، جیڑھے اپݨے نفع نقصان دے مالک نہیں، او ساݙے نفع نقصان دے مالک کنج بݨ سڳدے ہن؟ اس ڳالھوں اپݨا ایمان رکھائے، عزت تے ذلت میرے اللہ دے ہتھ دے اندر ہے۔ ساری دنیا کٹھی ہو جاوے، اگر کسی کوں ذلیل کرݨا چاہوے تے اللہ عزت ݙیوݨا چاہوے، کوئی ذلیل نہیں کر سڳدا۔ اف لکم، تھک ہے تہاݙے اتے، لم تعبدون من دون اللہ افلا تعقلون۔ کیوں تساں انہاں دی عبادتاں کریندے ہو جیڑھے کوئی نفع نقصان دے وی مالک کوئی نہیں؟ اللہ توں سوا غیراں دی عبادت کریندے کیوں ہو؟ افلا تعقلون، تہاݙے اندر عقل کوئی نہیں؟ اوئے عقل تہاݙے اندر کوئی نہیں، عقل توں خالی ہو، جہولے ہو نرے۔ عقل نال سوچو تاں سہی ذرا، جیڑھا مالک کون ہو سڳدا ہے تے مالک کون نہیں بݨ سڳدا؟ اس ڳالھوں جیڑھے عاجز ہوون تے تساں انہاں کوں معبود بݨائی کھڑے ہو۔ اس ویلے آکھݨ لڳے، ڳل چھوڑو، اے چھوڑو سارے، ساݙی ڳل منو۔ ڳل اے پئی جو اگر اپݨے معبوداں دی عزت دا پھکا بچیندے ہو تاں وت تساں انج کرو، حرقوہ، ابراہیم کوں اڳ دے اندر جلا ݙیو، وانصروا آلہتکم ان کنتم فاعلین۔ ڳل سݨو، جو اگر اپݨے الہاں دی امداد کرݨا چاہندے ہو تاں کے کرو، تساں ابراہیم کوں اڳ دے اندر جلا ݙیو۔ ݙیکھو، معبود وی ایہو جئیں ہوون جیڑھے اپݨی حفاظت نہیں کر سڳدے، عابدین ودن انہاں دی مدداں کریندے۔ اوئے ابراہیم کوں جلاؤ تساں، ابراہیم کوں اڳ دے اندر پاؤ تساں، ابراہیم کوں سڑاؤ تاں تہاݙے معبوداں دے پلے کوئی عزت دا پھکا بچ ویسی۔ تو اگر اے کم نہ کیتو نے، تہاݙے معبوداں دے پلے عزت دا پھکا کوئی نہیں بچݨا۔ اے ذلیل ہوویسن، مذہب سارا بدنام ہوویسی، سارا مسلک خراب ہوویسی۔ اے جیڑھے ڳلاں کیتیاں، حکم ہویا کہ سارے لکڑیاں جمع کر کے آؤ۔ محدثین فرماندن کہ سب توں زیادہ لکڑیاں جمع کرݨ والا بابے ابراہیم دا پیو آزر آ پیا۔ وݙی ساری حویلی بݨایو نے، چار دیواری بݨا کے لکڑیاں وچ سٹو نے بابے ابراہیم کوں ساڑݨ دی خاطر۔ تے اڳ جݙاں بکھو نے، اتنے وݙے وݙے بھانبڑ پئے نکلدے آئے پئے کہ اتوں اگر کوئی پرندہ وی گزریا تاں پراں نال، پراں کوں اڳ لڳ ویندی ہے، سڑ کے اڳ دے اندر آ ویندے ہن، کولا ہو ویندے ہوندے ہن۔ بابے ابراہیم دے قمیضاں وی اتار گھدو نے، بابے ابراہیم دے کپڑے لہا چھوڑے۔ لیکن وت وی ݙیکھو، سݙیندا اپݨے اللہ کوں ٻیٹھا ہے کہ او ہر پیغمبر دا مسلک تو ایہو آ، تو جݙاں وی ضرورت پوونے، جݙاں وی حاجت پئے ونڄنے، ادعونی، اللہ دو آکھ چکا، میکوں سݙیندے رہ ونڄے، میں جی جی کر کے جواب ݙیندا رہ ویساں۔ سݙݨا تہاݙا کم ہے تے استجب لکم، جی جی کر کے جواب ݙیوݨا میرا کم ہے پیا۔ بابا ابراہیم چپ کر کے ٻیٹھا رہ ڳئے۔ جݙاں اڳ دے بھانبڑ بھڑکائے نے، وت جھوٹا بݨائے نے، پینگھ بݨا کے بابے ابراہیم کوں جھوٹا ݙیوائے نے۔ جݙاں سٹے نے بابے ابراہیم کوں اڳ دے اندر، اللہ رب العزت فرماندے، اساں بابے ابراہیم نال ڳلاں کوئی نہیں کیتیاں، اساں تاں ڈائریکٹ اڳ نال ڳلاں کریندے رہ ڳئے ہیں۔ تے اے سارے کلمات نقل کر کے بابے ابراہیم دے اساں امت کوں سمجھاوݨا کہ دنیا آلیو، اساں دو آکھے ساکوں سݙائے، کیوں سݙائے؟ اس ڳالھوں جو اساں ہر چیز نال کلمات اپݨے کلام کر سڳدے ہیں پئے۔ جݙاں بابے ابراہیم کوں سٹولے، اساں کیا آکھا؟ قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ اساں ابراہیم نال ڳل کوئی نہیں کیتی، اساں اڳ نال ڳل چا کیتی ہے۔ خیال رکھیں، ساݙا ابراہیم آندا پئی، سلامتی آلی بݨ ونڄے، اتنی گرم وی نہ راہویں جو متاں اوکوں گرمائش پہنچ جاوے، تے اوکی ٹھنڈی نہ ہوویں جو متاں ٹھنڈ دی وجہ توں اوکوں ٹھنڈ لڳݨ لڳ جاوے۔ او بے نیاز جو ہویا، ڳلاں کرݨ تے آ جاوے تاں کنکریاں نال وی ڳلاں کرے، بے نیاز۔ اگر ڳلاں کرݨ تے آ جاوے، ٻلواوݨ تے آ جاوے تاں ڳوہ کول وی ٻلواوݨ لڳ جاوے، رواوݨ تے آوے تاں خجی دے تنے وی روندے کھڑے ہوئن محمد دی جدائی دے اندر۔ اگر آ ونڄے، موسیٰ کلیم اللہ دے سوٹا مرواوݨ نال سمندر دے 12 رستے چا بݨواوے۔ او بے نیاز جو ہویا، اڳ دا کم تاں ہے ہی ساڑݨا، لیکن اساں آکھے خبردار، ساڑݨا کوئی نہیں، او اڳ ڳل سݨ، توں ٹھنڈی بݨ ونڄے، اوکی ٹھنڈی وی نہ بݨے جو ابراہیم کوں ٹھنڈک نہ لڳے۔ سلامتی آلی بݨ ونڄے، علی ابراہیم، ابراہیم علیہ السلام دے اتے۔ وارادوا بہ کیدا فجعلناہم الاخسرین۔ اللہ رب العزت اڳوں سوال دا وی جواب ݙتا ہے۔ اللہ انہاں جلاوݨ دی کوشش کیتی، تائیں بچاوݨ دی کوشش کیتی۔ وت سب توں بہتر تدبیر کیندی ہئی؟ اللہ رب العزت فرمائے، سب توں بہتر تدبیر میری ہئی۔ انہاں ابراہیم، ارادوا بہ کیدا، ابراہیم کوں جلاوݨ دی کوشش کیتی، ساڑݨ دی کوشش کیتی، مارݨ دی کوشش کیتی، لیکن اساں ابراہیم کوں بچاوݨ دی کوشش کیتی۔ ساریاں دیاں تدبیراں اساں مٹی چ ملا چھوڑیاں ہن پیاں، لیکن ابراہیم دے ہک وال دی وی اساں توہین نہیں ہووݨ ݙتی، ابراہیم دے ہک وال وی اساں ݙنگا نہیں ہووݨ ݙتا۔ اس ڳالھوں جتھے ساری دنیا کٹھی ہو جاوے تے حق آلاں دے خلاف ہو جاوے، بابے ابراہیم دے خلاف ہووے یا محمد رسول اللہ دے خلاف ہو جاوے، سارے یہودی وی کٹھے ہو ڳئے، یہودی دیاں عورتاں وی، دھیریں وی کٹھیاں ہو جائن، سارے جادوگر کٹھے ہو جاون تے محمد رسول اللہ دے اتے جادو کرݨا چاہون، اپݨے سر دیاں سٹاں تاں کھا کے ہٹ سڳدے، لیکن محمد دا وال وی ݙنگا نہیں کر سڳدے۔ اے تاں ساݙیاں تدبیراں رہ ڳئن، اتھے وی تدبیراں بݨیاں۔ عیسیٰ علیہ السلام کوں مارݨ دیاں وی تدبیراں بݨایاں۔ اساں عیسیٰ علیہ السلام کوں بچا گھدا، لیکن سولی تے چڑھݨ کوئی نہیں ݙتا۔ مسئلہ سمجھا ݙتا، جیڑھا ساݙی دین دی خاطر کلھا ہو کے وی توحید دے اتے لڑدا آوے، صبر ثابت قدم رکھدا آوے، صبر دا گھٹ بھریندا آوے، بھاویں پوری دنیا وی مخالفت اچ اٹھ جاوے، جیویں بابے ابراہیم دا وال وی ݙنگا نسے ہووݨ ݙتا، ایویں توحیدیاں دے وال وی ݙنگے اساں نہیں ہووݨ۔ اس ڳالھوں اللہ مسئلہ سمجھایا ہے کہ میرا محمد رسول اللہ، انہاں کوں ݙسا ݙے، جݙاں وی ضرورت پووے، تہاݙا رب پیا آہدے، ربکم ادعونی استجب لکم۔ اوئے تساں میکوں سݙا کرو، جیویں بابے ابراہیم سݙیندا رہ ڳیا، میں استجب لکم، جی جی کر کے جواب ݙیساں۔ جیویں اوکوں بچایا، ایویں تہاکوں وی میں ضرور بچا گھنساں۔ باقی جیڑھے میری عبادت کولوں تکبر کریسن، مشکل وقت اچ میکوں سݙ نہ مریسن تے ہجویری کوں سݙ مریسن، میکوں سݙ نہ مریسن تے داتے کوں سݙ مریسن، میکوں سݙ نہ مریسن تے امام بری کوں سݙ مارݨ لڳ ڳئے، یا میکوں وی سݙ ماریو نے تے انہاں کوں وی سݙ مریندے رہ ڳئے۔ تاں یاد رکھو، میں ایہو جہیں لوگاں کوں، سیدخلون جہنم داخرین، ہمیشہ واسطے جہنم وچ سٹ ݙیساں۔ اس ڳالھوں جݙݨ وی مشکل وقت آوے، اللہ رب العزت فرمائے، میرا پیغمبر آکھ کنہاں کوں؟ ادعوني، میکوں سݙیندے رہو۔ سݙݨا کیکوں ہے؟ صرف اپݨے اللہ کوں سݙ مریندا ونڄ، استجب لکم، سارے رستے آسان او آپ کر ݙیسی۔ جی جی کر کے جواب ݙیسی، وما علینا الا البلاغ۔